سرکار فرمیندن، ول اللہ سئیں میکوں جنت دی سیر کرائی اے۔ جݙاں جنت اچ میں قدم ٹکائی اے، کہیں دے قرآن پڑھݨ دی آواز میݙے کنے وچ آئی۔ فرمائے نے، میں پچھم، جبریل آ، اے کون اے جیندے قرآن پڑھݨ دی آواز تاں امدی اے لیکن نظردا کائنی؟ آہدے، میݙا کریما، تیݙا صحابی حضرت نعمان اے، جیندا قرآن سݨ تے خوش تھیندا رحمان۔ سئیں، اے نعمان بن حارثہ تہاݙا صحابی ہے۔ میݙا سوہݨا، قرآن پڑھدا فرش تے ہے، آواز سݨیندا عرش تے ہے۔ سرکار جݙاں واپس ولین، فرمائے نے، نعمان، جی تھی ونڄاں قربان۔ فرمائے نے، یار، معراج آلی رات اساں تیݙے قرآن پڑھݨ دی آواز جنت وچ سݨی اے، یار، کیجھا نیک عمل کیتی؟ اللہ سئیں کوں جو پسند آئے، ولا اے جتنی تیݙی آواز کوں بلندی مل ڳئی ہے۔ رووݨ ٻہہ ڳیا۔ آہدے، میݙا کریما، ٻیاں نیکیاں تاں کائنی، لیکن ہک نیکی ہے، اڄ تاݨی اماں دے سامݨے اچا کائنمی الایا۔ اڄ تاݨی اماں دا دل میں کائنمی ݙکھایا، کݙہیں اچی آواز نال کائنمی الایا۔ آہدے، محبوبا، ہک ݙینہہ قرآن ٻیٹھا پڑھداں، اماں میݙی آکھے، میݙا پتر نعمان، میکوں فلاں چیز دی ضرورت ہے۔ فرمائے نے، قرآن جو پڑھدا ٻیٹھا ہم، اماں دی آواز آئی ہے، لیکن سمجھ میکوں کائنی آیا۔ میں آکھیم ہݨ اتھوں اچی آواز کر تے کیویں پچھاں جو اماں کیا آہدی؟ فرمائے نے، گھر آلی کنوں پچھیم جو ہیں وقت میݙی اماں کیا کیا چیز منگدی ہے؟ سئیں، فلاں فلاں چیز دی ضرورت ہوندی ہے، او منگدی ہے۔ فرمائے نے، جتنی چیزاں منگدی ہے، میں ساریاں اماں کنے پیش ونڄ۔ بھئی ٻچہ، اے تاں میں ہک شے منگی ہم، ساریاں چا آئیں۔ آکھے، اماں، آکھیم کیویں تیݙے سامݨے اچا الاواں؟ بی بی جݙاں رو تے میݙے کیتے دعا فرمائی ہے، رب کوں جو پسند آئی ہے، رب میݙی آواز کوں بلندی چا ݙیوائی۔